باقی ساری تیاری ہوئی گئی ہے۔ بہن گئے اساں گڈی وچ، تے اساں اس ویلے سفر شروع کرن گئے آں زمان چوک سوں۔ اتھے اساں رش نی صورت حال چیک کری کنو، کافی زیادہ اساں کی رش نظر آئی رہیا ہوسی ہے، اور پتہ وی اساں چلی گیا ہوسی ہے کہ اس ویلے رات نا ٹائم ہویا ہوا ہے۔ تے اس ویلے اساں موجود ہاں عثمانی سپر سٹور ہے کول، تے اتھے اکثر رش ہی ہونا، کیونکہ عوام جانی ہے کافی زیادہ شاپنگ کرنے واسطے، خرید و فروخت کرنے واسطے۔ تے باقی اساں سبزی اور فروٹ والی جگہ وی اساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا ہوسی ہے، ہوٹلاں وی نظر آئی رہیا ہوسی ہے، ہسپتالاں نے سامنے رش نظر آئی رہیا ہوسی ہے۔ سائیڈاں وی کوئی لائٹ اساں کی نظر نہ آئی رہی ہوسی، کیونکہ دکاناں وی کافی دور ہیاں، تے لائٹاں اساں کی کتھوں نظر اچھن ہے۔ پولیس والیاں گڈیاں جائی رہیاں ہیں۔ پولیس فلائنگ مارچ۔ اے ڈڈیال والی سائیڈ ہی جائی رہیاں۔ اللہ خیر کرے۔ بڑی تیزی گئیاں۔ السلام علیکم ایوری ون، امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اگر تساں کی موسم نی اپڈیٹ دیاں تو موسم بنتا ہوا بارشاں والا، جھڑ چڑھے، کسے ٹائم بھی بارش اچھی سکنی ہے۔ تو باقی ساڑا ٹور ہوئی گیا گلی وچ، تو اساں جائی رہے ہیں اگے سیاخ روڈے پر۔ اج ساڑا ٹور بہت ہی لما ہے، بہت ہی دور اساں جانا ہے۔ اج ساڑی بہت ہی بڑی پارٹی ہے ڈنگل نے مقام پر، اور یہ پارٹی دئی رہے ساڑے بہت ہی پیارے بھرا ہے عبدالرحمان برادر کلیکشن، جنہاں نی ڈڈیال ہے دکان۔ اتھا اساں اکثر جانے ہونے آں، ویڈیو شیڈیو بھی بنانے آں۔ انہاں اج ساڑی رکھی ہے دعوت، انہاں نے گھر جلساں، دعوت شعوت کھاساں۔ ساڑا پیارا گراں ہیری بالا اور اس نا ویو۔ تساں کی ماشاءاللہ ایک ایک کوٹھا اور ایک ایک چوارا بالکل کلیئر نظر آئی رہیا ہوسی ہے۔ این گرائیں نا تساں ویو تکی کندا۔ تے نال تساں چیک کرو ڈھوک پہلی نا ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ اتھے نیچے ایریا سی بور، فی الحال تاں اس نا کم ہویا ہوا بند، اور ایک دو دیہاڑیاں وچ اس بورا وچوں پانی نکلی ایسی ہے۔ تاں باقی تساں چیک کرو ڈھوک ہنگا نا ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو، تساں کوٹھے چوارے نظر آئی رہے ہوسن۔ تاں باقی اس ویلے ٹائم ہے شام نا، اور ساڑی جیڑی دعوت رکھی گئی نا، او رات نے ٹائم رکھی گئی ہے۔ پچھلی واری ساڑی جیڑی دعوت رکھی گئی سی نا، او دیہاڑی نے ٹائم رکھی گئی سی۔ اج پتہ نہیں انہاں کیاں ٹائم چینج کری رہیا اور راتاں نا کری رہیا۔ چلو ہے کہ راتی ہر ایک بندہ فری ہونا ہے، ایزی ہونا ہے اور ایک دوسرے کی ٹائم دے سکنا ہے۔ بریک ساڑی اچھی تاں لگی ہے جی سچیاں تے سچیاں لوکاں نے گرائیں وچ۔ مطلب کہ ساڑی بریک اچھی تاں لگی ہے جی سچانی نے مقام پر۔ اے ماشاءاللہ تساں چیک کرو سچانی آلیاں نے خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے۔ ادھر تاں تساں کی نظر آئی رہیا ہوسی ہے جنگل، پر سارے جیڑے بنگلے کوٹھیاں ہیں نا، او اس سائیڈ ہیں، اور مین جا گراں ہے نا، او بھی اس جانب ہے۔ اے سچانی نا ناں ہے تاں تساں کی پتہ لگی گیا ہوسی ہے کہ ساڑی بریک کتھے لگی ہے۔ بڑی چمک شمک ہے۔ ماسٹر جی، اج ویسے کوئی دیہاڑا ساڑے کول آنا، جمعہ سی تے چلو بس، بابے نائی کھلے سن، میں چلو رگڑا لوائی ہونے آں۔ اج بہت بڑی دعوت بھی ہے۔ دعوت تے جلے آں۔ میں دعوت ہے، میں گئے ساڑے خان صاحب ناراض ہوئی سن، پتہ نہیں نا۔ ناراض تو دستی ہونے نا۔ ہاں، دستی منٹاں ہی ناراض ہوئی سن، جیڑے نال کھڑسن، او بھی ناراض ہوئی جانے۔ دوئے پارٹیاں اسیں خطرے لیاں نا۔ کوئی اج آمنے سامنے نہ ہوئی جان۔ آمنے سامنے او توڑ جساں پتہ لگسی، پھر آمنے سامنے کس طرح ہوئی نا۔ وقتی تے ڈر لگنا ہی ہے نا۔ اج انہاں کوئی ٹائم راتاں نا رکھی ہے، پچھلی واری تاں انہاں دیہاڑی نا ٹائم رکھیا سی۔ او ٹائم ٹھیک سی۔ او ٹائم ٹھیک سی نا۔ اے ٹائم ٹھیک سی۔ ایک تے پونیاں نے، ایک دیہاڑی نے بندہ تھکیا ہونا، گرمی چ تھوڑا ڈرنے دل بھی نہیں کرنا۔ پر اے ہے کہ بندہ ایزی ہونا راتی۔ راتی ایزی ہونا تھیا، مگر پر ساڑے واسطے سفر لما ہے نا۔ سفر تے ڈبل بنی جانا جی۔ ہاں۔ ڈبل بنی جانا۔ ڈنگل ذرا او گیا۔ ڈڈیال دو واری بہو ہے۔ راہ پا ہے نا؟ راہ پا ہے، پر روڈ جیڑی اور نہ خراب ہوئی گئی ہے۔ ہاں، بارشاں چ نہ خراب نہیں ہوندے، کہ ذرا کھانا آپو ہی جانے تے گھر۔ اور ذرا او جانے جانا، آڑیاں پر جان، بانیاں جان، پر جانے تے آئی ہے نا، گھر ہی ہونا جانا ہے۔ ہاں۔ باقی دوبارہ سفر اپنا شروع کرنے ہیں جی۔ روڈ ہے تاں سیدھی ہے، تاں باقی اساں کننا ہے کھبے۔ زمان چوک جانا ہے، اتھوں اساں ایک بڑا اپنا سینئر چانا ہے۔ ہاں، جیڑا مین ساڑا ہیڈ ہے۔ ہیڈ ہے۔ مین۔ اس تو بغیر پارٹی بھی کونی ہے۔ نہیں نا، او نہ پارٹی کونی نا۔ نامکمل ہے جی۔ اگلی ساڑی بریک اچھی تاں لگی ہے جی زمان چوک ہوٹلے پر۔ تے جس شخصیت نے بارے چ اساں گل کری رہے ساں، او شخصیت ماڑے لئی فون پر بزی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ بچے نی شادی ہوئی ہے تو اس تو بعد سوں پر جوانی چلنی بھی کیا وجہ؟ ہن کھانا شانا ماڑے لئی اچھا لبنا ہے۔ کل پہلے ماڑے لئی نہیں لبنا سی۔ پہلے اچھا ہی سی۔ ہن تو یہ بال بھی کالے ہوئی گئے، مچھاں بھی کالیاں ہوئی گیاں، داڑھی بھی کالی ہوئی گئی، تو 16 سال نے سال لگنے ہو۔ ہن ماڑے لئی رشتہ ہوئی جا سیدھا، نہیں بھائی، کیا آخنے ہوئے؟ اگے رولا پویا اس نے ڈاکٹر نی شادی نی، 16 سال نی کڑی نہ ہن ٹھیکیدار نے نہ بنوائے، 16 سال نہ بنواؤ، رولا لواؤ۔ او ڈاکٹر کیا آخیا سی، 16 سال نی میں کرنی ہونی سی، کدوں نی کری رہا میں، 30 سال نی لوڑنے۔ تاں ہی اس نی نہیں ہونی پی۔ 30 سال نی لوڑنے، پھر لبنی بھی کونی۔ 50 سال نی تے تاں ہی اس نی نہیں ہونی پی نا۔ انہاں کی چاہیے 50 سال نی۔ ہاں۔ چلو، اللہ بہتر کرسی ہے۔ تساں ریڈی ہو؟ چلو۔ بندوبست کیتا ہونے؟ کتنا؟ کھانے پینے نا؟ ہاں، تے جیبے کو پالک لگی ہے نا، کھائی جی۔ کوئی تروڑا شوڑا کی نہیں جلنا، کوئی شاپر وغیرہ کی نہیں جلنا؟ ذرا ہر کھانا کھانا تو نہیں ہون گیا۔ تروڑے تے شاپراں نی گل کیتی نے۔ تساں کدے کسے نی دعوت پکائی ہوئے تے کسے ساڑے گھر شاپر آندا ہوئے یا تروڑا آندا ہوئے تے فیر تساں جلو۔ ذرا ہر کھانا تو نہیں کھان ہون گیا، میں کوئی پیک نہیں جلنا۔ تساں اس طرح کدے کیتا ہوا، تساں دسو یہ کم کری سکتے؟ نہ، بھائی دسنا جی، ہیں؟ بھائی دسنا۔ شاپرے تے نہیں پان دین گے، چلو بھانڈے سے بھائی دسنا۔ بالٹی آلٹی کی نہیں جاؤ۔ بالٹی کی نہیں جلنے ہاں۔ یہ ختم تھوڑا ہے جیڑا درساں نے بچے جانے تے نال بالٹی کی جانے ہیں، بقایا درویشاں دے بھائی ہیں۔ او جب بندوبست کرنا ہونا نا، وافر مقدار وچ کرنا ہے۔ پچھلی واری سو تکیا ہوسی، انہاں بندوبست کیا کیتا ہوسی، کوئی 40، 50 بندیاں نا ہوسی بندوبست۔ جنوں اتنا ہی ہوسی۔ تے جنوں مانا اساں دیہاڑی نا ٹائم ہوئی جائے، بہتر ہے، چلو ہن راتی ہوئی گئی ہے۔ تے راتی چلو ہر بندہ ایزی ہونا، پر واپسی والا جا کم ہے۔ ٹھنڈا ہوسی، ٹھنڈے ٹائم ٹھیک ہے۔ ٹھنڈا تے ہے، پر جیڑا بھنڈیاں پیسن اکھاں وچ۔ نال تھے ہی کون۔ ایہہ بنے میں کوئی بندہ مس ہے وچوں۔ نہ، او بندے مس ہے، جیڑے جنہاں دعوت ہی۔ اگلے بھائی بھی نے بندہ مس ہے یا کونی؟ پورے پورے مس۔ اچھا، اچھا۔ پورے پورے مس۔ بندے نہیں، میں بھائی بھی ہے کونی اگلیاں کی، بندہ مس نے۔ او پھر اس نی مرضی ہے، نہیں سی پانی نہیں۔ ہاں، ہاں۔ انہاں کی کوئی پتہ۔ پروگرام بڑی نہ جائے۔ اے نہ اتھا جا تے کم اوور ہوئی جائے۔ جنہیں دعوت پکائی میں اس نال تھے ہی کوئی۔ دیہاڑی میں اس نے فون کیتا، اس نمبر ہی بند اچھنا پیا۔ میں ٹھیک ہے، نماز کری اور چلو نال۔ چلو، انہاں آخیا تو اساں آخیا، اساں انہاں نے سرے وی جگہ رکھی ہوئی ہے۔ ہاں۔ میں ہن ٹھیکیدار صاحب نے کہیا، میں کہا جی، انہاں دعوت ہے تے بندے پورے کرنے تے چلو جلنے آں۔ اے آنے جی، نہیں جی، میں نہیں جی۔ میں کہا، پہلے تساں کی لاون پائی دیساں، بعد ہی ایسا باساں۔ ہور؟ ٹھیکیدار ہی لگے، چلو تساں اتھا وی ماڑی روٹی ماڑیاں بیٹھے ہو تے اتھا چلو کم ہوئی جاسی ہے۔ ہائی کلاس دی دعوت دی۔ تے سویلا وی ساڈی ضرورت نہیں پین گئی ہے۔ اساں نی دعوت آنا جی، اساں نی نہیں نا۔ میں جیڑی گل بنا، جنہاں دی دعوت ہی اساں نال تھے۔ او آئی کونی۔ او آئی کونی۔ تے پھر ساڑی کیسی دعوت ہوئی؟ ہاں، تو کون آیا؟ میں کھاؤں گا، ٹھیک ہوں۔ سا ہم بھائی ہو۔ او اساں نے انہاں بلایا وا ساریاں کی، میں چلو۔ چلو جی، مارو ایک کک۔ تے ٹرنے اگے۔ نیرا کافی زیادہ ہونا جانا ہے۔ تے اے نہ جان ہی نہ ہویا تے اچھن ہی نہ ہویا۔ پہنچو، پہنچو، لوئی، لوئی۔ کم اے نہ ہوا گیا۔ مکیا ہوا ہے۔ باقی ساری تیاری ہوئی گئی ہے۔ بہن گئے اساں گڈی وچ تے اساں اس ویلے سفر شروع کرن گئے آں زمان چوک سوں۔ اتھے اساں رش نی صورت حال چیک کری کنو، کافی زیادہ اساں کی رش نظر آئی رہیا ہوسی ہے اور پتہ بھی اساں چلی گیا ہوسی ہے کہ اس ویلے رات نا ٹائم ہویا ہوا ہے۔ رات نا ٹائم تو ہویا ہوا، لیکن رش بھی بہت ہویا ہوا۔ تے اس ویلے اساں موجود ہاں عثمانی سپر سٹور ہے کول، تے اتھے اکثر رش ہی ہونا کیونکہ عوام جانی ہے کافی زیادہ شاپنگ کرنے واسطے، خرید و فروخت کرنے واسطے۔ تے باقی اساں سبزی اور فروٹ والی جگہ بھی اساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا ہوسی ہے، ہوٹلاں نظر آئی رہیا ہوسی ہے، ہسپتالاں دے سامنے رش نظر آئی رہیا ہوسی ہے۔ تے ٹور ہے سارا اگے ڈنگل نہیں جانا، اور اساں جائی رہے ہیں بائی پاس روڈ والے واسطے۔ بنگلے کوٹھیاں سا چیک کرو، نواباں نے۔ لائٹاں کون بلی گئیاں؟ لائٹاں آف ہیاں، ظاہر ہے کوٹھیاں آف ہیاں۔ تے باقی اے شہر ہے رٹا۔ دیہاڑی تے اساں رونقاں چیک کرنے ہونے آں، شام نے ٹائم اساں رونقاں چیک کرو، اتھا تے اساں کی سین جیہڑے نظر اچھنے ہونے نا، خاص او انہاں بوٹیاں نی نظر اچھنے ہونے۔ پر اس ویلے رات ہے، اس طرح سین تے اساں کی نظر نہیں اچھن گے، پر پھر یہ ہے کہ تساں سین اور چیک کرو ہے۔ سائیڈاں کوئی لائٹ اساں کی نظر نہ آئی ہوسی، کیونکہ دکاناں وی کافی دور ہیاں، تے لائٹاں اساں کی کتھوں نظر اچھن ہے۔ تے ڈرائیور اساں آندا ہے، اج پکا ڈرائیور ہے، کہ اپنی گل سنو، ڈرائیور نا چلو پکا ہے، جنہاں نے گھر سنے آ، انہاں نے گھر وی اساں کی سال پہلے گئے سی، یاد کیا بھی ہے یا تھوڑی نہ، لوڑی کنسا ہے جی۔ ہیں؟ لوڑی کنسا، پوچھی کنسا۔ اچھا جی، سین۔ ہم کو تو میں روٹی کیا گھر پکی ہوئی؟ ہیں؟ اوئے۔ پولیس والیاں گڈیاں جائی رہیاں۔ ہاں۔ پولیس فلائنگ مارچ۔ اے ڈڈیال والی سائیڈ ہی جائی رہیاں۔ اللہ خیر کرے۔ بڑی تیزی گئیاں۔ اگے ہن لگا موڑ آئی ہے۔ ہاں، ماشاءاللہ۔ اگے روڈ ہن بالکل خالی ہے جی، دو چار سو دکاناں نظر آئی رہیاں سن رٹے بازار نیاں، اور ساریاں فروٹ والیاں۔ تے اے خوبصورت کوٹھی سن چیک کرو جی۔ اگے پھر فروٹ نی کوٹھی، اگے پھر لگا موڑا، پھر دو چار دکاناں سن، پھر بازار ایسی ہے۔ یہ بس نظام لگا ہوا ہے۔ آ گیا بائی پاس روڈ ہے بھائی، تو اساں ہوساں اندر۔ بائی پاس روڈ ہے۔ سجا بائی پاس روڈ نہیں، خواجہ اکبر چوک وچ آئی گیا۔ چوک وچ آئی گیا، تے اگوں ہن بائی پاس روڈ ہے، روڈ ہے نا تک نا۔ اے اس اگے تک جی جنگل، جنگل۔ اتھا نیرا جنگل ہے۔ تے بازار ایسی ہے، تھوڑا جہا اگے جائی تے۔ چنگی سو اساں کی نیا لیفٹ۔ پتہ نہیں چنگی کتھے رہی گیا تے لیفٹ کتھے رہی گیا۔ چنگی مارے دی جا دور ہے، جمپ بھی اتھا مالے بنتا سی پچھلی واری۔ ہن پتہ نہیں اتھا جمپ ہے یا نہیں ہے۔ یہ جمپ ٹوٹی گیا۔ ٹوٹی گیا؟ ہاں۔ چلو بہتری ہوئی گیا، عوام ہن ایزی جاسی ہے۔ تے اے دا بازار ہے کوئی چھوٹا جا۔ اتھے اساں کی دکاناں بھی نظر آئی گئیاں۔ اے بھائی سرور مارکیٹ۔ اے چنگی آ گیا جی، عوام کھلتی بھی آ گیا ٹوکن گھننے واسطے۔ دینے پیسے نا؟ نہ، نہ، جان دیو۔ اے روڈ اساں ٹلنی ہے، تے روڈاں نی صورت حال ہے جیڑی پچھلی واری سی نا، تے اس واری وی اوہی ہے۔ اے تکو جی۔ نیرے بٹے۔ تے اگے نیرا جنگل وی ہے۔ مشکل نال جاساں۔ اے اگے نی صورت حال چیک کری کہ اساں چکی سا جاساں جی۔ ظالم جنگل تے ظالم راستہ آ۔ اللہ خیر ہی کرے۔ پہلا گیئر لگی گیا۔ گڈی وی آخنی آ، کتھا کنی آئے ہو؟ روز اتھوں سفر کرنے ہوسن، کسا کرنے ہوسن۔ اساں پہنچی آئے جی دعوت والے گھر۔ اے تے ہے پار دعوت والا گھر۔ کسا کرنا ہے گیٹ اور پتہ کرنا ہے دعوت والے گھر نا۔ السلام علیکم، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ریڈی ہو؟ کدا نے بڑا خان؟ السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔ پارٹیاں شریاں بھی آتا ہے۔ ہاں جی، عبدالرحمان بھائی، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اور سناؤ؟ اللہ کا شکر، سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ۔ بڑی چمک ہے۔ بس۔ اج چٹے سوٹ پائے ہوئے نے۔ بس چٹے لائے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بڑا پسینہ چھوڑیا ہونا۔ بجلی گئی کیا ہے؟ بجلی ہے۔ بجلی ہے؟ ہاں۔ پتہ نہیں سو پسینہ چھوڑیا۔ ایسا ایسا رونقاں ہونا شروع ہوئی گیاں جی پارٹی والے گھر۔ پہلے محلے رونقاں کون سارا انتظار ہوئی رہیا سی۔ صحیح ٹائم نال آئی گیا۔ استقبال واسطے۔ ٹائم نال آیا، لیٹ تو نہ ہویا نا؟ پچھلی واری لیٹ ہوئی گیا سا۔ ہاں، پچھلی واری لیٹ آیا۔ اصل سین تاں اندر ہے جی۔ ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ السلام علیکم، صحت پاک ٹھیک ہے؟ صحت پاک ٹھیک ہے نا؟ کیا وجہ پسینہ چھوڑیا ہوا سارے؟ بس گرمی ہے راشد بھائی، گرمی ہے، گرمی نا موسم ہے، سیزن ہے۔ سفر اساں کری تے آئے آں، پسینہ اساں ہی اچھنا چاہینا سی۔ بس مہمان نا اساں خدمت کرنے پئے آں، تیار کیتا، 2 روپے چا۔ پتہ لگا تندورا پر آپ ہی بیٹھے رہے ہوئے۔ بس یہ گل ہے۔ کی نہ رونقاں لائیاں جی، لائٹنگ میں نا اندر اتنی کری ہوئی، کیمرے نی لائٹ بند کرنی پیسی۔ بھائی جی، لاہور بنایا۔ ماشاءاللہ جی، حاجی صاحب آئی گئے، انہاں عمرہ کیتا سی، آب زمزم اساں بہت بہت مبارک نے جی۔ انہاں حج کیتا سی تے اے آج آب زمزم اور کھنجوراں سپیشل۔ بہت بہت مبارک۔ اللہ نا شکر، ساں صحت پاک ٹھیک ہے؟ تے نال ہی ساڑے نال شامل ہوئے سن ڈاکٹر صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ اس بار شامل ہوئی گیا پارٹی۔ اے مین چیز آئی گئی جی، کھانے سے پہلوں ہتھ لائی جانے۔ روٹیاں انہاں ساریاں تقسیم کیتیاں ہوئیاں، ہر بندے اگے اک اک روٹی۔ تے باقی سالن آئی گیا، عوام بہی گئی ہے کھانے واسطے۔ تے باقی اگر تساں روٹیاں سائز چیک کرو تے روٹیاں سائز ساڑیاں ترے روٹیاں بنن تے انہاں نی اک روٹی بننی ہے۔ بہت ہی بڑی روٹی ہے۔ تے باقی ہے تساں سالن چیک کرو، سلاد وغیرہ آئی گیا۔ تے باقی ہور جے آئی رہیا۔ اے دے۔ ہور آ گیا جی۔ اے آئی گیا فش، کابلی پلاؤ۔ باقی فش، چکن، سلاد، روٹی۔ باقی عوام علاقہ بہی گئی ہے کھانے، اور کھانے کری رہے انجوائے۔ کھانا کھانے سے بعد جیڑی مین چیز ہونی، آ گیا جی گڑ ود قہوہ۔ تے ہن ساری تیاری ہوئی گئی ہے، گھراں نی طرف نکلی آئے اساں باہر۔ تے خان ہور آئے اساں کی باہر چھوڑنے، اساں ظاہر ہے باہر جائی نہ سکنے ساں، تے ڈر لگنا ہے اساں کی۔ کوئی بات نہیں، اساں توڑ چھوڑی اساں گڈی تک سنگی۔ گڈی تک؟ ہاں۔ تے اگے کون چھوڑسی ہے، ڈنگل روڈ ہے۔ ویڈیو کون بنایا ساں؟ اس نے ویڈیو کون بنائی؟ اے میں تکیا اسی کی فوٹو کڈنے آں تے ویڈیو بنانے آں۔ آہو، بالکل۔ تے تساں بندہ جا دتا نا، او ناڑی دتا سی فوٹو کڈنے آلا، فوٹو صحیح نہیں کڈنے۔ جب میں سپیشل بندہ لوڑیا سی، ادھر تساں جان ہی نہیں دتا یار۔ کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ پچھلی واری کتھے سو؟ پچھلی واری کون سا مدرسے سے؟ اچھا، مدرسے سے۔ مدرسے سے اس نے۔ حفظ کری آئے یا جاسن ہے؟ نہ، نہ۔ چھٹی آئے ہوئے ہو؟ ہاں۔ چلو جی۔ تو باقی خان صاحب بہت شکریہ۔ جزاک اللہ۔ مہربانی، سونا شکریہ۔ اللہ خوش رکھے، سلامت رکھے۔ مزہ آئی گیا کھانا۔ جزاک اللہ۔ صحیح بات۔ انشاءاللہ۔ ٹھیک ہی رہو نا۔ نہ، نہ، جاساں۔ اتھا نیندر نہیں اچھنی۔ اے سی لگی ہے، ٹھنڈی۔ اے سی لگا پر نیندر نہیں نہ اچھنی۔ سا خیال گھر ہوسی ہے۔ جزاک اللہ، شکریہ۔ پھر انشاءاللہ ملاقات ہوسی ہے۔ خدا حافظ۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، عبدالرحمان۔ ٹھیک ہے سر، بہت مہربانی راشد، اللہ خوش رکھے، سلامت رکھے۔ شہرے وچ بھی۔ انشاءاللہ۔ پر جانی بعد وچ۔ انشاءاللہ۔ باقی اتھوں نکلنے جی باہر، کھانا شانا کھادا، پارٹی شارٹی اساں تکی ہے، بہت ہی اچھی دعوت سی۔ رات نے سین ساں تکی کنو ہے، اگے پچھے نیرا جنگل نے اتھے۔ تے باقی اگر اج نی ویڈیو اندر تک سنی غلطی کیتی ہے تے معاف کرے، تے بہت جلد ساں خدمت کی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔